أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن
الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سارے حضرات اکتفاء الحمد شریف 3 باری کل شریف و بالآخر درود پاک پڑھ کے درویش خاص جناب غلام محی الدین صاحب کے مل کر اللہم صلی علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا محمد و بارک وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المیزان یا رب العالمین سب دی حاضری قبول فرمائی مولا سب دانا جانا قبول فرمائی مولا جو اتھے سنیا سنایا پڑھیا پڑھایا ختم شریف پڑھیا گیا درود شریف پڑھے گیا اللہ تیرے دربار میں پیش کرنے قبول فرمائی تحفہ تانا دیا تا نظرانہ تانا نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرمائی آپ دے صحابہ کرام صحابیہ کرام تبع تابعین بزرگان دین نبی علیہ الصلوۃ والسلام دی مولا کریم جنی فوش و دوم دنیا فانی دمان دی حالت وچ چلی گیوں ساریاں دی بخش فرمائی حضرت جناب غوث پاک دی روح پاک دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرمائی میراں بادشاہ دی روح پاک دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرمائی بزرگان ڈوڈا شریف دی روح پاک دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرمائی مولا کریم سارا سباب حاجی فرمان صاحب دی روح پاک دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرمائی یا اللہ انہاں دے درجات بلند کری مولا انہاں دی قبر نو روشن کری جنت دیاں باغاں وچ باغ بنائی اللہ سونے اس خاندان نال تعلق واسطہ رکھنا جننے وچ چلے گئے سارے دی بخش فرما انہاں دے مائی باپ دادی دادا اللہ جتنے وچ چلے گئے سب دی بخش فرما جمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات یا اللہ ساڈے سب دے صغیرے کبیرے گناہ معاف کری مولا سب دیاں مشکلاں آسان فرماویں یا اللہ اس محفل پاک صدقے بیماراں نو شفا عطا فرما اللہ سونیا بے اولاداں نو صالح اولاد دیں یا اللہ اپنے محبوب صدقے تمام پریشانیاں دور فرمائیں یا اللہ بزرگان خاندان بچیاں پورے صبر جمیل عطا فرمائیں اللہ سونیا اپنے محبوب صدقے مہربانی فرمائیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین صلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا اللہ